ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر! دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسى ئۇيغۇر ئاۋازى سۆھبەت پروگراممىسىغا خوش كەلدىڭلار. مەن ھىدايەت مۇساجان. ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتى خەيرلىك بولسۇن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر! دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ خىتاي تەرىپىدىن بېسىۋېلىنغان مۇستەملىكە ئاستىدىكى دۆلەت ئىكەنلىكىنى خەلقئارا جامائەتچىلىككە ئېتىراپ قىلدۇرۇش ۋە بۇ ھەقتە ئامېرىكا باشچىلىقىدىكى بەزى غەرب دېموكراتىك ئەللەرنىڭ پارلامېنتلىرىدىن مەخسۇس قارار قوبۇل قىلىنىشىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن جىددىي ھەرىكەتكە ئۆتتى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتى، ئۇيغۇر ئاكادېمىيەسى، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى، ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسى قاتارلىق 70تىن ئارتۇق تەشكىلاتتىن تەركىب تاپقان شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى ھەمكارلىق مۇنبىرىنىڭ ئالدىنقى قېتىم ئۆتكۈزۈلگەن ۋىدېئولۇق يىغىنىدا يۇقىرىقى مەقسەتكە يېتىش ئۈچۈن ئۆزئارا ھەمكارلىق ئىچىدە ئورتاق ھەرىكەت ئېلىپ بېرىش ھەققىدە قارار ئېلىنغان ئىدى. ئۇنداقتا خەلقئاراغا ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ خىتاي تەرىپىدىن بېسىۋېلىنغان مۇستەملىكە ئاستىدىكى دۆلەت دەپ رەسمىي ئېتىراپ قىلدۇرۇشنىڭ ئىستراتېگىيەلىك ئەھمىيىتى نېمە؟ بۇ ھەقتە سىلەرنى ئەتراپلىق مەلۇماتقا ئىگە قىلىش ئۈچۈن، بۈگۈنكى سۆھبەت پروگراممىمىزغا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇئاۋىن رەئىسى، تۈركىيەدىكى ئىستراتېگىيە مۇتەخەسسىسى دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىمنى ئالاھىدە تەكلىپ قىلدۇق. ھۆرمەتلىك ئەركىن ئەكرەم ئەپەندىم، پروگراممىمىزغا خوش كەلدىڭىز. خوش بولدۇق. ھۆرمەتلىك ئەركىن ئەكرەم ئەپەندىم، بىلىشىمىزچە، نۆۋەتتە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ خىتاي تەرىپىدىن بېسىۋېلىنغان زېمىن ئىكەنلىكىنى خەلقئارادا رەسمىي يوسۇندا ئېتىراپ قىلدۇرۇش ئۈچۈن ھەرىكەتكە ئۆتۈپتۇ ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يېتەكچىلىكى بىلەن ئۇيغۇر ۋە چەت ئەللىك تارىخچىلار، قانۇنشۇناسلار، ئىستراتېگىيە مۇتەخەسسىسلىرى، ئادۋوكاتلار ۋە تەتقىقاتچىلاردىن تەركىب تاپقان مەخسۇس بىر دوكلات ھازىرلاش ھەيئىتى قۇرۇلۇپتۇ. سىزمۇ شۇ ھەيئەتنىڭ ئىچىدە بار ئىكەنسىز. ئالدى بىلەن بۇنىڭ تەييارلىق خىزمەتلىرى ھەققىدە مەلۇمات بېرىپ ئۆتكەن بولسىڭىز. ئەمدى بۇ ھەيئەتنىڭ قۇرۇلۇشىنىڭكى بىر ئەھمىيىتى بار. چۈنكى شەرقىي تۈركىستاننى ئەگەردە خەلقئارا تەرەپتىن مۇشۇ مۇستەملىكە رايون دەپ قوبۇل قىلىنغان تەقدىردە، خەلقئارانىڭكى نۇرغۇن قانۇنلارغا مۇراجىئەت قىلغىلى بولىدۇ. مىسالغا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى ئاساس نىزامنامىدە ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش، كى بۇنىڭ مەناسى مۇستەقىل تەلەپ قىلساڭ بولىدۇ دېگەن گەپ. بۇنىڭغا باغلانغان يەنە نۇرغۇن قانۇنلار بار. مىسالغا، 1514 نومۇرلۇق قانۇن بار. ئۇنىڭدىمۇ مۇستەملىكە ئاستىدا قېلىپ قالغانلارنى ئازاد قىلىش ۋە زېمىنىنى قايتۇرۇپ بېرىش دەيدىغانلار بار. قوشۇمچە بىر قانۇن ماددىسىندە، ئەگەردە مۇستەملىكە ھاكىمىيىتى بۇ زېمىندىن چىقىپ كەتمىسە، قوراللىق بىلەن كۈرەش قىلىشمۇ ھەقلىق دەيدىغان يەرلەر بار. ئەمدى بۇنىڭغا ئېرىشمەك ئۈچۈن، يەنى ئەبەقى دېگەن ماددىلار، نېمە، قانۇن ماددىلارغا ئېرىشىپ تۇرۇپ، شەرقىي تۈركىستاننىڭ تەقدىرىنى ئۆزگەرتىش ئۈچۈن مۇشۇ رايوننىڭ بىر مۇستەملىكە رايون بولغانلىقىنى دەلىل-ئىسپاتلار بىلەن ئوتتۇرىغا قويۇش. بۇ ناھايىتى مۇھىم بىر ئەھمىيىتى بار. شۇنىڭغا بۇنى بىرىنچى يولدا مۇشۇ نېمە، تارىخ جەھەتتىن. ئەمدى تارىخ جەھەتتىن دېگەندە تارىخچىلىك دېگەن بىر نەرسە بار. ئۇنىڭدىن كېيىن تارىخ مېتودى بار. خەلقئارا ئۆلچەمى بار. ئاشۇنىڭغا قاراپ شەرقىي تۈركىستان قانداق ئىشغال قىلىنغانلىقىنى ۋە شۇنداقلا قانداق مۇستەملىكە رايونغا ئايلاندۇرغانلىقىنى تارىخ جەھەتتىن ئىسپات قىلىش. ئىككىنچىسى، بۇ مۇستەملىكە رايون دېگەن ۋاقتىدا چوقۇم سىياسىي جەھەتتىن باشقۇرۇلغان، زۇلۇم كۆرسەتكەن ۋە بۇ يەردىكى خەلقنىڭكى سىياسىي، ئىقتىسادىي، مائارىپ ۋە دىنىي ئېتىقادقا ئوخشاش ئۆرپ-ئادەتلەردە مەھرۇم تاشلاپ قويغانلىقى بولۇشى لازىم. شۇنىڭ بىلەن بۇ ئىككىنچى بىر گۇرۇپ بولۇشى لازىم، يەنى مۇشۇ سىياسىي جەھەتتىن قانداق باشقۇرۇلۇۋاتقانلىقىنى دەلىل-ئىسپاتلار بىلەن ئوتتۇرىغا قويۇش. ئۈچىنچىسى بولسا، يەنە مۇشۇ مۇستەملىكە ئۇقۇمنىڭكى بىر مۇھىم بىر تەركىبى بولسا، ئىقتىساد جەھەتتىن سۈمۈرۈلگەنلىكىنى، يەنى بۇ رايوننى ئىشغال قىلغاندىن كېيىن بۇ رايوندىكى بايلىقلارنى قانداق سۈمۈرۈپ، قانداق ئالغانلىقىنى ۋە بۇ يەردىكى خەلقلەرنى قانداق كەمبەغەل، مەھرۇم تاشلاپ قويغانلىقىنى، بۇنىمۇ ئىقتىساد جەھەتتىن ئۇنىڭكى ئىلمى، بىلىمى بىلەن ھەل قىلىشنىڭكى بىر گۇرۇپ بولۇشى لازىم. ئۇنىڭدىن باشقا، ئەمدى بۇلار بولغاندىن كېيىن خەلقئارا قانۇنلارغا ماسلاشتۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن مۇراجىئەت قىلىش، تەلەپ قىلىش، ئەرز قىلىش دېگەن يوللار ئېچىلىدۇ. شۇنىڭغا بۇ مۇستەملىكە رايون ھالىغا ئەكېلىش ئۈچۈن ئۇنداق ئاسان بىر نەرسە ئەمەس. ئىلمىي تەرىپى بار، بۇنىڭكى سىياسىي تەرىپى بار، ئۇنىڭدىن كېيىن خەلقئارا قانۇن تەرىپى بار. شۇنىڭ مۇرەككەپ بىر مەسىلە. بۇنى ھەل قىلالىغان تەقدىردە، ھازىرقى مۇشۇ چەت ئەلدە ئېلىپ بېرىۋاتقان ئىستراتېگىيە پىلانىمىزنىڭ ئىككىنچى باسقۇچتا مۇھىم بىر قەدەمنى دەسسىگەن بولىدۇ. ئەمدى بۇ ھەقتىكى خەۋەرلەر تارقالغاندىن كېيىن، مۇھاجىرەتتىكى بەزى قېرىنداشلىرىمىز ئارىسىدا، تىبەتلىكلەر بۇ ئىشنى 90-يىللارنىڭ باشلىرىدىلا ئېلىپ بارغانتى، نېمە ئۈچۈن قۇرۇلتاي بۇ ئىشنى بۇرۇن باشلىماي، ئەمدى باشلىدى دېگەندەك سوئاللار پەيدا بولۇشقا باشلىدى. سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ توغرا، تىبەتلىكلەر بىزدىن خېلى بالدۇر باشلىغان. بولۇپمۇ 1987، 88، 89 يىللاردا ياۋروپادا، ئامېرىكادا بۇ تىبەت مەسىلىسى ناھايىتى يۇقىرى بىر سەۋىيەگە كەلدى. بولۇپمۇ 89دا دالاي لاما مۇشۇ نوبېل تىنچلىق مۇكاپاتىنى ئالغاندىن كېيىن، پۈتۈن غەرب دۇنياسى مۇشۇ تىبەتلەرنى قوللايدىغان بىر ۋەزىيەت، بىر خەلقئارا ۋەزىيەت ۋە خەلقئارا سىياسىي ئاتموسفېرا يارىتىلدى. بۇنىڭغا قارىتا بۇ سوغۇق جەڭ يىمىرىلغاندىن كېيىن، مانا بۇ سوۋېتلار ئىتتىپاقى يىمىرىلغاندىن كېيىن، تىبەتلىكلەرگە تېخىمۇ ئوڭ كەلگەن بىر ۋەزىيەت يارىتىلدى. شۇنىڭغا بۇ ۋەزىيەتتىن پايدىلىنىپ، دەرھال مۇشۇ تىبەتنى بىر مۇستەملىكە رايون بولغانلىقىنى ۋە بۇلار بۇرۇن مۇستەقىل بىر دەۋلەت بولغانلىقىنى ۋە بۇ تىبەتلەر 1945تىن 49غىچە، ھەتتا 51گىچە مۇشۇ خەلقئارادىكى سىياسىي سەھنىلەرگە بېرىپ كەلگەنلىكى ۋە بەزەندە مۇشۇ بىرلەشكەن دەۋلەتلەرنىڭ كۆزەتكۈچى ھەيئىتى بولۇپ قاتناشقانلىقىنى كۆرسىتىپ تۇرۇپ، ئۆزىنىڭكى بىر ھاكىمىيىتىنىڭ بارلىقىنى كۆرسىتىپ تۇرۇپ، بۇنى تەلەپ قىلغان. پەقەت بۇ تەلەپلىرى ئاخىر مۇشۇ 1900-يىللاردا، 2000-يىللاردا تۇرۇپ قالغانتى. چۈنكى سىياسىي ۋەزىيەتلەر، نۇرغۇن مەسىلىلەردىن تۈپەيلى بۇلار قىلالماي قالدى. بولمىسا كۈچى يوق ئەمەس، كۈچىمۇ بار. يالغۇزلا ھۆكۈمەتنىڭ ئىچىدىلا 4000دەك ئادەم ئىشلەيدۇ بۇلاردا، مائاشلىق ئىشلەيدۇ. ئوقۇغان ئادەملىرىمۇ خېلى يېتىشكەن، ئەمما خەلقئارا ۋەزىيەت يار بەرمىسە، بۇ بولمايدۇ. ھازىر مانا خەلقئارا ۋەزىيەت يار بەرگەچكە، ھازىر بۇنى بىزدىن خېلى بالدۇر قەدەملەرنى دەسسىگەن بولدى. ئەمما بىزمۇ مۇشۇ قۇرۇلتاي قۇرۇلماستىن ئەۋۋەل، 2003تە مۇشۇنداق بىر ئىستراتېگىيە، ئۈچ باسقۇچ ئىستراتېگىيە پىلانى قۇرغان. ئۇ پىلاننىڭكى مۇشۇ ئىككىنچى باسقۇچىدا مۇشۇ مۇستەملىكە رايون بولغانلىقىنى قوبۇل قىلغۇزۇش مەسىلىسىمۇ بارتى. شۇنىڭغا قۇرۇلتاي مۇشۇ ئىستراتېگىيە پىلانغا قاراپ قۇرۇلغان بىر تەشكىلات. ۋە مۇشۇ 2001دىن كېيىن شەرقىي تۈركىستان مەسىلىسى خەلقئاراۋىلىشىشنىڭكى بىرىنچى قەدىمى باشلىدى. 2018گە كەلگەن چاغدا شەرقىي تۈركىستان مەسىلىسى، ئۇيغۇر مەسىلىسى خەلقئارا سىياسىي مەركەزگە كىرگەن بولدى. ئۇ يەرگىمۇ مەھكەم ئولتۇرغان بولدى. شۇنىڭ بىلەن بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتاي بىرىنچى قەدەمنى تۈگىتىپ، ئىككىنچى قەدەمگە ئۆتتۇق دەپ ۋە مۇشۇ مەسىلىلەرنى، مۇشۇ ئىككىنچى قەدەمدە نېمە ئىش قىلىمىز دېگەن مەسىلىلەردە بىر مۇزاكىرە قىلىش ئۈچۈن بىر مىللىي كېڭەش يىغىنى ئاچقان 2018، 11-ئايدا. ۋە نۇرغۇن تەشكىلاتلار كەلگەن. بۇ تەشكىلاتلار بىلەن بىرلىكتە مۇشۇ ئىككىنچى قەدەمدىكى مۇشۇ سىياسەتنى قانداق ئېلىپ بارىمىز دېگەن مەسىلىلەردە قانداق ئىش تەقسىمات قىلىمىز، ئىشنى كىم قىلىدۇ، قايسى ئىشنى كىم قىلىدۇ دەپ، مۇشۇلارنى ئورتاق بىر پىكىرگە كەلگەن. شۇنىڭ بىلەن بۇ دەۋاتقان ئىستراتېگىيە پىلانىمىز نۇرغۇن تەشكىلاتلار بىلەن بىرلىكتە ئېلىپ بارىدىغان مەسىلە بولدى. ۋە يېقىندا بۇلتۇرلاردا مۇشۇ تەشكىلاتلار مۇنبىرى قۇرۇلغاندىن كېيىن، تېخىمۇ مۇشۇ سىز ئەبەي ئەڭ باشتا كىرىش سۆزىدە دېگەندەك، يەنە نۇرغۇن تەشكىلاتلارنىڭ ئورتاق بىر ھەرىكىتى بولدى. ئەمدى بۇ بىرىنچى باسقۇچتا ئەمدى ئاساس بىر نىشانىمىز مۇشۇ داۋانى خەلقئاراۋىلەشتۈرۈشتى. ئۇنىڭدىن كېيىن تەشكىلاتلارنىڭكى ھېلىقى تەشكىلچىلىك جەھەتتىن ۋە سىياسىيونلار، نېمە، كەسپىيلەشىش دېگەن ئۈچلەشىش بارتى. بۇلار ئەمدى 2018دە تامام بولدى. 2018دىن كېيىن ئىككىنچى قەدەمدە، بۇنىڭدىن كېيىن بىر قەدەملەرنى يەنە بىر پىلانلىغانتۇق. مىسالغا، بىز باشتا مۇشۇ ئۇيغۇرلارنىڭكى ۋە شەرقىي تۈركىستانلىقلارنىڭ كىملىكىنى قوغداپ قېلىش. بۇ بىرىنچى قەدەمنىڭكى نىشانىتى. ئىككىنچى قەدەمنىڭ بېشىدا ئۇ دۇنياغا تونۇلدى، بىلىندى. ئۇيغۇر ۋە شەرقىي تۈركىستان كىملىكى خەلقئارا تەرەپتە بىلىندى، ئەمما بۇنى قوغداپ قېلىش ئۈچۈن قانۇن جەھەتتىن قوغداش لازىم. شۇنىڭلا ئامېرىكىدا بۇ ئۇيغۇرلار بىلەن مۇناسىۋەتلىك بىر ئىنسان ھەقلىرى، ئۇيغۇر ئىنسان ھەقلىرى قانۇنى چىققان بولدى. ۋە شۇنداقلا كىملىكنى قوغدىغان بىر كۈچلۈك بىر نېمە، بىر ئارگۇمان بولدى ئەمدى. ئىككىنچىسى، بۇ ئۇيغۇرلارنى مۇشۇ 21-ئەسىردە يەنە قۇللۇق سىستېما بىلەن باشقۇرۇۋاتقانلىقىنى ئەيىبلەش ئۈچۈن ئامېرىكىدا يەنە بىر قانۇن چىقىۋاتىدۇ. بۇنىمۇ ھەممىمىز بىلىمىز. ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان بۇ زۇلۇمنى خەلقئارادا ئىنسانىيەتكە قارشى بىر جىنايەت دەپ بۇنىڭغا باغلاشقا تىرىشىۋاتىدۇ. بۇ بولسا سويقىرىم بىلەن، ماۋۇ ئىرقىي قىرغىنچىلىق بىلەن باغلىنىپ، ھازىر بۇمۇ ئېلىپ بېرىلىۋاتىدۇ ھازىر. مىسالغا، لوندرادا قۇرۇلغان، لوندوندا قۇرۇلغان بۇ مەھكىمە بولسۇن ۋە باشقا بىرلەشكەن دەۋلەتلەردە بولسۇن، ياۋروپا بىرلىكىدە ۋە ئامېرىكىدا بولسۇن، بۇلارنى ئەرز قىلىپ قىلىۋاتىدۇ ئەمدى بۇنى. ئۇنىڭدىن باشقا، مىسالغا، 2005تىن ئېتىبارەن قوغداشنىڭكى مەسئۇلىيىتى دەيدىغان بىر ئۇقۇم ئوتتۇرىغا چىقتى. بۇ ئۇقۇم، يەنى بىر دەۋلەتتە خەلقلەرنى مۇشۇ زۇلۇمدىن، جىنايەتتىن، ئاچلىقتىن، پەرىشاندىن قۇتقۇزالمىسا، باشقا دەۋلەتلەر ئارىلىشالايدۇ دېگەن نەرسە چىقتى. يەنى ئىنسان ھەقلىرى دەۋلەتنىڭ ئىگىلىك ھوقۇقىدىنمۇ ئۈستۈن دېگەن. بۇنىڭغىمۇ مۇراجىئەت قىلماق ئۈچۈن بۇنىڭغىمۇ دوكلاتلار تەييارلىنىۋاتىدۇ. ماگنىتسكىي دېگەن بىر قانۇن بار، يەنى بۇنىڭدىن پايدىلىنىپ مۇشۇ خىتاي ئەمەلدارلارنى جازالاندۇرۇش. بۇنى ئەمدى مۇشۇ غەرب دۇنياسىدا، مىسالغا، كانادا ۋە ئاۋسترالىيەمۇ ئىچىگە ئالغان تەقدىردە، بۇ يەردىمۇ بۇنى قوبۇل قىلغۇزۇش مەسىلىلەر بار. بۇنىمۇ ئېلىپ بېرىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ ھازىرقى دەۋاتقان مۇستەملىكە مەسىلىسى. مۇستەملىكە مەسىلىسىنى ھەل قىلالىغان تەقدىردە، ئىككىنچى قەدەمنىڭكى ئاخىرقى نىشانى شەرقىي تۈركىستاننى خەلقئارا كۈچلەر تەرەپتىن ھىمايە ئاستىغا ئېلىش. ئەگەردە ھىمايە ئاستىغا ئېلىنغان ۋاقتىدا خىتاينىڭكى قولى بۇ يەرگە يەتسىمۇ ئۇنچىلىك كۈچلۈك يېتەلمەيدۇ. چۈنكى باشقا دەۋلەتلەرمۇ باشقۇرىدۇ دېگەن گەپ. ئۇنداق تەقدىردە شەرقىي تۈركىستان يېرىم مۇستەقىللىق بىر نېمىسى، ئەھۋالى ۋە قۇرۇلمىسى چىقىدۇ. ئۇ ۋاقتىدا ئانا شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى سىياسىي، ئىقتىسادىي، مائارىپ، تىجارەت، مۇشۇ دىنىي ئېتىقادى، ئۆرپ-ئادەت دېگەندەك ھەر جەھەتتىكى ھەقنى قوغدايالايدىغان بىر ھالغا كېلىدۇ. ئەمدى بۇلار قوغدانغاندىن كېيىن ئۈچىنچى قەدەمدە ئەمدى مۇستەقىلنى ئېلان قىلىش قەدىمى كېلىدۇ. يەنى مۇنداق يىغىپ كەلگەن چاغدا ھازىرقى مۇشۇ مۇستەملىكە رايون دېگەننى ئىقرار قىلغۇزۇش ۋە يا قوبۇل قىلغۇزۇش مۇشۇ ئەبەقى مەن دېگەن باسقۇچلاردا قانچىلىك مۇھىملىقىنى بۇ يەردە كۆرۈۋالغىلى بولىدۇ. شۇنىڭغا بۇ قۇرۇلتاي بولسۇن ۋە شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى بولسۇن، بۇ جەھەتتە ئوبدانلا ھازىر تىرىشىۋاتىدۇ ئەمدى. ئىنشاللا بۇنىڭكى بىر نەتىجىسى چىقار دەپ ئويلايمىز. رەھمەت، ھۆرمەتلىك دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىم. ئەمدى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ خىتاي تەرىپىدىن بېسىۋېلىنغان مۇستەملىكە ئاستىدىكى دۆلەت دەپ خەلقئاراغا ئېتىراپ قىلدۇرۇشنىڭ سىزچە ئىستراتېگىيەلىك ئەھمىيىتى نېمە؟ ھازىر بىراز دەپ ئۆتتۈم بۇنىڭكى ئەھمىيىتىنىڭكى بولغانلىقىنى. ئەگەردە مۇستەملىكە رايون دەپ ئېلان قىلىنغان تەقدىردە، بۇنىڭدىن كېيىن دۇنيانىڭكى نۇرغۇن مۇشۇ خەلقئارادىكى قانۇنلارغا مۇراجىئەت قىلالىغاندەك، ئۇنىڭدىن كېيىن خەلقئارا كۈچلەر تەرەپتىن بىزنى قوغدىيالايدىغان بىر ھالغا كېلەلەيدۇ. بۇ ۋاقتىدا بىزمۇ مۇشۇ 20 نەچچە يىلدىن بېرى تىرىشىپ كېلىۋاتقان مۇشۇ نەتىجىنى، ئالغان نەتىجىنى مۇشۇ سەۋەب بىلەن قوغداپ قالىدىغان بىر ئەھۋاللار بولىدۇ. بۇ ئەھۋال ئەگەردە يارىتىلىپ قالغان چاغدا، شەرقىي تۈركىستان خەلقىمۇ مۇشۇ زۇلۇمدىن قۇتۇلغان بولىدۇ. يەنى مەيلى مىللىي جەھەتتىن بولسۇن، مەيلى دىنىي جەھەتتىن بولسۇن، بىز بۇ ۋەتەندە تۇغۇلغاندىلا ھۆردۇق. ھۆرلۈكنى خەقلەر تارتىۋالغاندىن كېيىن، بۇ ھۆرلۈكنى قايتا تارتىۋېلىش لازىم. بۇ ھۆرلۈكنى دەۋلەت قۇرۇش شەكلىندە بولسۇن ياكى باشقا بىر شەكىلدە بولسۇن، ئىگىلىك ھوقۇقىنى قولىمىزدا تۇتۇش، ئۇ مۇھىم. شۇنىڭغا بۇ ئىستراتېگىيە پىلاندا، يەنى قەدەم-قەدەم بىلەن ماڭغان ۋاقتىدا، ئۇنىڭدىن كېيىن ئاۋۇ نىشانغا كېلىشتە بىر پايدىسى بولىدۇ ۋە شەرقىي تۈركىستان خەلقىمۇ مۇشۇنداق قىيىنچىلىق ئەھۋاللاردىن قۇتۇلۇپ ۋە نورمال ئىنسانلاردەك ياشاش ھەققىنىمۇ قولغا چۈشۈرگەن بولىدۇ. رەھمەت، ھۆرمەتلىك ئەركىن ئەكرەم ئەپەندىم. ئەمدى يۇقىرىدا ئىستراتېگىيەلىك ئەھمىيىتى، يەنى شەرقىي تۈركىستاننىڭ خىتاي تەرىپىدىن بېسىۋېلىنغان بىر مۇستەملىكە ئاستىدىكى دۆلەت دەپ خەلقئاراغا ئېتىراپ قىلدۇرۇشنىڭ ئەھمىيىتى ۋە بۇ توغرىسىدا تەشكىلاتلىرىمىزنىڭ قىلىۋاتقان تىرىشچانلىقلىرىنى بىراز يورۇتۇپ ئۆتكەن بولدىڭىز. ئەمدى بۇ مەقسەتكە يېتىش ئۈچۈن، يەنى بۇ شەرقىي تۈركىستاننىڭ خىتاي تەرىپىدىن بېسىۋېلىنغان بىر مۇستەملىكە زېمىن دەپ ئېتىراپ قىلدۇرۇشتەك بىر نىشانغا يېتىش ئۈچۈن تەشكىلاتلىرىمىز ياكى سىياسىي رەھبەرلىرىمىز قانداق باسقۇچلارنى بېسىپ ئۆتۈشى كېرەك؟ مەن بىراز دېدىم، يەنى بىرىنچى قەدەمدە مۇشۇ تارىخ جەھەتتىن بۇنى ئىسپات قىلىش. ھازىر مۇشۇ كومىسسىيون قۇرۇلدى، بۇنى ئېلىپ بېرىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇنى مۇشۇ خەلقئارا قانۇنچىلار، ئادۋوكاتلار بىلەن بىللە بۇنى مۇزاكىرە قىلىپ، بۇنىڭ يولىنى ئىزدەش لازىم. ئۇنىڭدىن كېيىن بۇنى كۈچلەندۈرۈش ئۈچۈن سىياسىي جەھەتتىن، خەلقئارا سىياسەت جەھەتتىن بولسۇن ۋە مۇشۇ ئۇيغۇر تەشكىلاتلارنىڭكى سىياسىتى جەھەتتىن بولسۇن، بۇنىڭغا تىرىشماق لازىم. ئۇنىڭدىن باشقا بۇ دىپلوماسىي ھەرىكەتكە ئۆتۈش لازىم. ئەمدى دىپلوماسىي دېگەن نەرسە ئەمدى باشقا ئادەمنى قايىل قىلىش سەنئىتى دېگەن گەپ. يەنى بىزنىڭكى ھەققىمىزنى، ھەقلى بولغانلىقىمىزنى خەققە قانداق تونۇشتۇرۇش ۋە خەقلەرنىڭكى ھېسداشچىلىقىنى قانداق ئېلىش. ئەمما بۇنى ئېلىش ئۈچۈن چوقۇم خەلقئارا تەرەپتىن قوبۇل قىلىنغان بەزى قىممەت قاراشلىرى بىلەن ۋە مۇشۇ چۈشەنچە بىلەن، ئىدېئولوگىيە بىلەن مۇناسىۋەتلىك نەرسىلەرمۇ بار. شۇنىڭغا قانداق يولنى تېپىش، قانداق زېمىندا ئىشنى ئېلىپ بېرىش، قانداق ئۇسلۇب بىلەن ئېلىپ بېرىش، بۇ دىپلوماسىينىڭكى ئىشى. ئۇنىڭدىن باشقا بۇ قانۇنىي گۇرۇپپىلار بولۇش لازىم. قانۇنىي گۇرۇپپىلار ئەمدى يالغۇزلا خەلقئارا قانۇن بىلەن شۇغۇللانمايدۇ. مىسالغا، ياۋروپا قانۇنىدىن مۇشۇ خىتاي قانۇنىغىچە، ھەتتا مۇشۇ ئاپتونومىيە قانۇنلارغىچە. بۇ قانۇنلارنىڭ ئىشلەپ ئىشلىمىگەنلىكى، يامان ئىشلەپ يامان ئىشلىمىگەنلىكى، خەلقئارا قانۇننىڭ بەرگەن ھەقلىرىنى قانداق ئېلىش مەسىلىلەردە كۈچلۈك بىر قانۇنچى گۇرۇپپىمىز بولۇش لازىم. يەنى بۇ ئادلىيە سىستېمىنى ياخشى بىلىدىغان، ئادالەتنى قوغدايدىغان، تەڭ باراۋەرلىكنى قوغدايدىغان، ئەركىنلىك دېگەننى، ھۆرلۈك دېگەننى قوغدايدىغان مۇشۇنداق ئىدىيەدە بولغان قانۇنچىلارغا ئېھتىياجى بار. ئەمدى بۇلار بىلەن يەتمەيدۇ، چۈنكى بۇ ئۇيغۇرلار، شەرقىي تۈركىستانلىقلار كىمۇ دېگەن ۋاقتىدا، ئۇنداقتا بىز مەدەنىيىتىم، كۈلتۈرىمىز بىلەن، تارىخىمىز بىلەن، ھازىرقى ياشايىشىمىز بىلەن، دىنىي ئېتىقادى ۋە ئۆرپ-ئادەتلىرى بىلەن بىللە مۇشۇ دۇنياغا تونۇلۇش لازىم. ئۇنداقتا زىيالىي قوشۇنلارمۇ پەيدا بولۇش لازىم. بۇ زىيالىيلار ئەۋەلقى دېگەندەك مۇشۇ بەشەرىي ئىلىملەردە مىللىتىمىزنى خەلقئاراغا قانداق تونۇشتۇرۇش ۋە ئۇلار بىزنى مۇنداق تۈز تونۇش ئەمەس، مۇنداق ھېلىقى ئەتراپلىق تونۇشقا ئىگە بولغان ۋاقتىدا، ئۇنىڭدىن كېيىن خەلقئارادىن كەلگەن بۇ ھېسداشچىلىقلار ۋە ھىمايىلەر ئۇنىڭدىن كېيىن باشلىيالايدۇ. شۇنىڭغا بۇ ئىشلار ئۇنداق ئاسان بىر ئىشلار ئەمەس. ئاسان بولسا بىزلەرگىمۇ قالماتتى. مۇرەككەپ بىر مەسىلە. شۇنىڭغا ئاڭلىق، ئوقۇغان، قابىلىيەتلىك شەرقىي تۈركىستان ئەۋلادلىرىغا ئېھتىياجىمىز بار. رەھمەت، ھۆرمەتلىك ئەركىن ئەكرەم ئەپەندىم. ئەمدى دەپ ئۆتتۇقكى، بۇ يەردە تەشكىلاتلارنىڭ ياكى ئىلمىي ساھەدە خىزمەت قىلىۋاتقان بىلىم ئىگىلىرىنىڭ مەسئۇلىيەت ۋە مەجبۇرىيەتلىرى توغرىسىدا يۇقىرى توختىلىپ ئۆتتىڭىز. ئەمدى باشتىمۇ، سوئالنىڭ بېشىدىمۇ دەپ قىستۇرۇپ ئۆتۈپ كەتتىم. يەنى ھازىر بۇ نېمىشقا چىقىپ قالدى دەيدىغان خەلقنىڭ ئىچىدىمۇ بەزى بىر سەلبىي ياكى بەزىلىرىنىڭ ئىجابىي ھەر خىل تۈرلۈك پىكىرلەر چىقىۋاتىدۇ. بۇ خىزمەتنىڭ ئۇتۇقلۇق ھالدا روياپقا چىقىشى ئۈچۈن مۇشۇ توغرىسىدا خەلق ئاممىمىزدىن نېمىلەرنى كۈتىسىز ياكى ئۇلارغا قانداق تەۋسىيەلىرىڭىز بار؟ بۇ ھازىرلا پەيدا بولۇپ قالغان نەرسە ئەمەس. مەن ئەۋۋەل دەپ ئۆتتۈم، 2003تىكى مۇشۇ ئىستراتېگىيە پىلاندا بۇلار بار پىلانلار. بۇنى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن ۋەزىيەت مۇۋاپىق ئەمەستى. ئۇنىڭدىن كېيىن ئىنسانلار تېخى بۇنى، بىزنىڭ خەلقىمىز تېخى ئوبدان چۈشەنگەن ئەمەستى. ئۇنىڭدىن كېيىن خىتاي ئۇ ۋاقتىدا تېخى كۈچلۈكتى. نۇرغۇن بۇ دۆلەتلەر خىتايغا بېقىنىۋاتقان، مۇشۇ ئىقتىسادىي ۋە تىجارىي جەھەتتە بېقىنىۋاتقان بىر ئەھۋال بارتى. خىتاي نېمە دېسە ئاڭلايدىغان بىر ئەھۋال بارتى. ھازىر ۋەزىيەتلەر ئۆزگەردى. يەنى ئۇيغۇر مەسىلىسى 2018نىڭ 8-ئايدىن ئېتىبارەن خەلقئارانىڭكى مۇشۇ مەسىلىلەرنىڭكى مەركىزىندە يەرلەشكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى 2008دىن كېيىنكى بىر تەرەققىياتى بىلەن بىرلىكتە، كۈچلۈك بىر ئىقتىسادىنى كۆرسەتتى، ئەمما 2015تىن كېيىن بۇ بۇنداق بولمايدىغان بىر ئەھۋال. يەنى ئىقتىساد جەھەتتە قانداق ھېلىقى ئاستىلىشىپ قالغانلىقىنىڭ تەرەققىياتىنىڭكى. خەلقئارا بازارلارنىڭ تارلىشىشى بىلەن خىتاينىڭكى تاشقى تىجارەتنىڭكى قانداق ئاجىزلىغانلىقىنى. ۋە 2017دە بۇ پروبلېملار ھەممىسى ئوتتۇرىغا چىقتى خىتاينىڭ. ۋە خىتاينىڭ ئىچىدىمۇ نۇرغۇن ئىجتىمائىي ۋە پارتىيىنىڭ ئىچىدىمۇ سىياسىي مەسىلىلەرمۇ چىقتى. بۇلارنى بىر قىسمىنى تازىلاپ يوقىتىۋەتتى ۋە تۈرمىگە تاشلىدى. بەزى خىتاي ئەمەلدارلار ئۆزىنى ئۆلتۈرۈۋالدى دېگەندەك نۇرغۇن مەسىلىلەر چىقىۋاتىدۇ. ئىقتىسادنىڭ ئاستىلىشىشى بىلەن نۇرغۇن شىركەتلەر يېپىلىۋاتىدۇ. بۇ يېپىلغاندىن كېيىن نۇرغۇن ئىنسانلار، يەنى خىتايلار ئىشسىز قېلىۋاتىدۇ. بۇ ئىشسىز قالغاندىن كېيىن ئۇلار سەھرادىن كەلگەن خەقلەر. ئەمدى سەھراغا قايتاي دېسە، سەھرادا ئۇنچىلىك قىلىدىغان ئىشمۇ قالمىدى. شۇنىڭغا خىتاينىڭ ئىچىدىمۇ بىر چاتاق چىقىۋاتىدۇ. خەلقئارادىمۇ ھازىر بولۇپمۇ ئامېرىكا خىتاي بىلەن بۇ باشتا تىجارىي، مۇشۇ سودا ئۇرۇشى بىلەن باشلىغان ئىككى دۆلەتنىڭكى بۇ مۇناسىۋەتنىڭ جىددىيلىشىشى ۋە غەرب دۇنياسىنىڭ خىتايغا بولغان بۇ شۈبھەيلەر، ئەنسىرەشلەر ۋە شۇنداقلا گۇمانلىقلار بىلەن بىرلىكتە خىتايغا قارايدىغان بىر ۋەزىيەت بولدى. يەنى مۇشۇ ۋەزىيەتلەر بۈگۈن مۇشۇ مۇستەملىكە رايون بولغانلىقىنى قوبۇل قىلغۇزۇشقا بىر ۋەزىيەت ياراتتى. بىر ئاساسنى تەييار قىلدى. شۇنىڭغا مۇشۇنداق بىر پەيتتە بۇنى كۆتۈرۈپ چىقىۋاتىمىز. شۇنىڭ ئەمدى خەلقىمىز بۇنى چۈشەنگەن تەقدىردە، مىسالغا سىلەرنىڭكى بۇ ۋىدېئودا، بۇ خەۋەر ۋىدېئودا ئەگەردە خەلقىمىز چۈشەنگەن تەقدىردە، يار بەرسە، چۈشىنىپ، ئاڭلىق بىر شەكىلدە بۇنى قوللىسا، نەتىجىدە ھەممىمىزگە بىر پايدىلىق بىر ئىش ئەمدى. ۋە يامان چوڭ بىر ئىش. قىلالىغان تەقدىردە بۇنىڭ ئەھمىيىتى ناھايىتى چوڭ بولىدۇ. بۇنى كېيىنكى تارىخچىلار بۇنىڭدىن كېيىن بۇنىڭ ئەھمىيىتىنى بىردىن، بىردىن، بىردىن سانالايدۇ. ھازىرمۇ بىر قىسمىنى زاتەن سانالايمىز، قانداق قىممەت، قانداق ئەھمىيەتلىك بولغانلىقىنى. ۋە بۇنىڭدىن كېيىنكى شەرقىي تۈركىستان ئەۋلادلىرىغا ياخشى بىر مۇھىت، ياخشى بىر ياشاش مۇھىتى، مەيلى سىياسىي، ئىقتىسادىي، تىجارەت، دىنىي ئېتىقادى، ئۆرپ-ئادەت دېگەندەك مۇشۇنداق بىر مۇھىتنى يارىتىپ بېرىش ئۈچۈن ھازىرقى قىلىۋاتقان ئىشلار ناھايىتى ئەھمىيەتلىك دەپ چۈشەنسە، بىزنىڭ ئۈچۈنمۇ بىر مەدەت بولىدۇ، بىر كۈچ بولىدۇ، بىزنى رىغبەت قىلىدۇ، بىزنى تەشۋىق قىلىدۇ. شۇنىڭغا بىز تېخىمۇ تىرىشىپ بۇ ئىشنى قىلالايدىغان بىر كۈچكە، مەنىۋى بىر كۈچكە ئىگە بولىمىز. ھۆرمەتلىك دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىم، بەرگەن قىممەتلىك مەلۇماتلىرىڭىز ئۈچۈن سىزگە يەنە بىر قېتىم كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. رەھمەت سىزگە. مەنمۇ سىلەرگە رەھمەت ئېيتىمەن. ئاللاغا ئامانەت. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، يۇقىرىدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسى ئۇيغۇر ئاۋازى سۆھبەت پروگراممىسىنى دىققىتىڭلارغا سۇندۇق. كېيىنكى قېتىملىق پروگراممىمىزدا كۆرۈشەيلى. كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. خەير خوش.